السلام علیکم۔ رفیق بلوچ ہک دفعہ ولا تہاݙی خدمت وچ حاضر ہے۔ میݙا ہک سوال ہے پاکستانی بھراویں کنے، جیڑھے میݙے ویڈیو کوں ݙیہدے پئے ہو۔ اساں ہک دور ہوندا ہئی، دور وی نہیں، کوئی زیادہ عرصہ نہیں گزرے، کوئی محدود مدت پہلے اساں بنگلہ دیشی بھراویں کوں حقارت دی نظر نال ݙیہدے ہاسے، اساں آہدے ہاسے بنگالی ہن۔ بنگالی دی جتھاں ڳالھ آ ویندی ہئی نا، اساں انہاں کوں حقیر سمجھیندے ہاسے، اساں آہدے ہاسے اے کہیں کھاتے دے نہیں۔ پہلے میکوں اے ڳالھ ݙساؤ، اڄ کون طاقتور تہاکوں ثابت ہن؟ پاکستانی اساں طاقتور ثابت ہیں یا اوہے بنگالی جنہاں کوں اساں حقیر سمجھیندے ہاسے، کمزور سمجھیندے ہاسے، اوہے طاقتور ثابت ہیں؟ تہاݙے سامݨے بنگالی جیڑھے ویلے اٹھن احتجاج دے کیتے، او اٹھن تے پچھے ٹھیک طریقے نال اٹھن۔ انہیں حکومت دا تختہ کلٹی کر کے وزیر اعظم کوں تڑھا کے ہی دم گھدے۔ اڄ بنگلہ دیش دی حسینہ، شیخ حسینہ، ایک حسینہ واجد، ایک کیڑھی ہے حسینہ، حسینہ ناں ہسی، شکل ݙیکھݨ دی کائنی سی، ٻڈھی آپ۔ مگر جیویں ہئی انہاں دا وزیر اعظم ہئی، تے ساکوں کوئی دخل کائنی اوندے نال، کینجھی ہئی، کیویں ہئی، ڈکٹیٹر ہئی، ظالم ہئی، شریف ہئی، کوئی پتہ کوئی نہیں ساکوں، کیونکہ ساݙا ملک کائنا، اساں تاں اپݨے کوں ݙیہدے کھڑے ہیں، رڄے پئے ہیں۔ لیکن انہیں اونکوں تڑھا کے دم گھدے۔ ایویں ہی سے ہݨ اساں پاکستانی، اساں کیا کیتے؟ ہک سال پہلے 9 مئی تھیا ہا، اٹھے ہی ہن۔ ولا کیا تھئے اوندے بعد؟ جیڑھے چھتر لڳے نا، اڄ تک جا تے نہیں ہے۔ جیڑھا اپݨا لیڈر ہے، اونکوں ڈھکوا کھڑائے سے۔ اے سمجھ، او ڈھکیا کھڑے۔ تے ولا اوندے بعد تہاکوں کوئی پاکستان دے وچ اٹھیا ہویا ملے، تے اٹھسی وی کوئی نہ۔ کیونکہ پاکستانی عوام اساں، میں تہاکوں آہدا پیاں، صرف اساں شہادت دے متلاشی تے ہیسے، دعا تے اللہ کنے کریندے ہیں، ساکوں اللہ شہادت دا موت ݙیویں۔ جہاد والے پاسے رخ نہیں سے کریندے۔ اساں آہدے ہیں ساکوں کوئی پلیٹ دے وچ بمب رکھ کے شہید کرے۔ مسجد 10 قدم دے فاصلے تے مسجد ہے، اتھوں تک ویندے نہیں سے نماز پڑھݨ۔ امید رکھیندے ہیں اللہ تعالیٰ کنے جنت الفردوس دا۔ کیویں ممکن ہے؟ اے ٹھیک اوہو طریقہ ہی وے۔ اگر اٹھدے ہی ہیں ݙو چار بندے، کوئی 100، 200 بندہ روڈ دے اتے تھوڑی دیر نعرے مار، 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 او پرلے سیاݨے ہن، ہک پلیٹ آ کے مریندن بریانی دی۔ احتجاج ختم، دھرنا ختم، ہڑتال ختم۔ اوہے جیڑھے اتھاں خلاف نعرے مریندے پئے ہوندن، اوہے ولا انہاں دے بݨ کھڑدن جنہیں دے خلاف کھڑے ہن۔ پاکستان دی قوم ناراض میݙی ڳالھ تے نہ تھیوے، میں آپ پاکستانی ہاں۔ اساں کہیں کھاتے دے کائنی سے، نہ ݙوہݨ دے، نہ کوہݨ دے۔ کہیں کھاتے دے کائنی سے، بالکل نہ اپݨے اساں حقوقیں دے خاطر اٹھی سڳدے ہیں، نہ اپݨے حقوق منگݨ دا ساکوں ٹھیک طریقے نال ݙا آندے۔ اساں لالچی، کمزور، گھٹیا ترین لوک ہیسے۔ میں ایندے وچ آپ وی شریک ہاں، شمار ہاں۔ جیڑھی ڳالھ تہاکوں میں کریندا پیاں، ایں ڳالھ وچ کوئی شک کوئی نہیں۔ ایویں سمجھدے وے۔ اتنا بدحالی والے نظام دے وچ اپݨا زندگی گزریندے پئے ہیں۔ اے نہیں جو بنگالی بھرا غیر ملک کائنی، پردیس کائنی، او وی ہیں، لیکن انہیں جو ݙٹھے انہیں دے ملک وچ زیادتی تھیندی پئی، انہیں اوندا نچوڑ کڈھ کے چھوڑے، ایویں نہیں نہ چھوڑیا۔ سو فائنل رزلٹ اے ہے، اڄ حسینہ واجد دستبردار تھی ڳئے اپݨے وزارت عظمیٰ دے عہدے کنے، کیونکہ فوج الٹیمیٹم ݙتے، اے تیݙے کولوں 45 منٹ the time ہے، استعفیٰ ݙے ورنہ تیݙا اساں آپ بندوبست کریندے۔ او مجبور تھی ڳئے، استعفیٰ ݙے کے بھڄ ڳئی ہے۔ پاکستان دے وچ اساں کوئی اینجھا ݙیہاڑ ݙیکھسوں جݙݨ عوام اپݨے مسائل منویسی، اپݨے حقوقیں دے اتے ڈٹ ویسی؟ ایں طریقے نال کجھ نہیں تھیندا جیویں اساں کریندے کھڑے ہیں یا جیویں تھیندا پئے۔ ایں طریقے نال ایویں تھیسی، وقتی طور کریسو، بعد وچ چھتر جیڑھے لڳسن چت دے اتے، پتہ لڳ ویسی۔ سو میݙا ڳالھ بھڑکاوݨ والی بالکل نہیں، میݙا ڳالھ ہے جے حقوق دے خاطر اٹھو تے پچھے نتیجہ خیز تہاݙا احتجاج ہووے، جے نہ اٹھو تے پچھے گھر ٹھیک ہووے، نہ کوئی چیز کوں بھا لاؤ، نہ کوئی ہڑتال کرو، نہ کشے کرو، گھر ٹھیک ٻیٹھو۔ پاکستان دے جیڑھے اثاثے ہن انہاں کوں نقصان نہ پہنچاؤ، باقی خیر۔ تے سو فائنل ایہا ہے، بنگلہ دیش دی حکومت ختم تھی ڳئی ہے۔ بنگالی بھراویں کوں میݙا ہے سلام، جنہاں کوں اساں حقیر سمجھیندے ہاسے، او اڄ سلام دے مستحق ہن۔ خوش رہو، اپݨا ٻہوں سارا خیال رکھو، اللہ نگہبان، اللہ حافظ۔